يو خبرو كم تاوستا نانا ما كو بيابش هذا هو كذا خدا سينس دايرينا بنوزي ها داسيو فلتر نشتا چي ورسرا وقتو هم خول اخكاري اپوزم واه كيا شير سنا ہے يا خند خبر خند نا كي يار تا پلیز بيا خبر مكو ايو خيو تا تيو طرف ايو بلا نا غلند وي بلا دبل طرف بلا نا غلند وي هندرد If you don't like me, okay. That's not my problem. Okay. It's yours. Tomro Quentkey. Hina! بابای زمان نه نه ویڈیو لگا سائنٹیفک دانو بے تعلیمت باہر شے امداسی دا لہذا تشریف ٹکرے کے ایک دیو دا اہم خبر پا کلاو سپیگ مو آورے نن با مونگ دا سوایو چی پا مار او انسان کی سفر رکھتے خوری پا مار او پا انسان کی فرق صرف دا دے خواہ چی مار دا خپل دفاع دا پارا جی مونگ بے تعلیم او دا دفاع ستا ہوئی یعنی خپل زان بچکا ولو دا پارا ٹک ور کئی او انسان دا خپل مفاد دا پارا زبردست مزا آ گیا ایر خا ترول دا با اکثر پخا جی کل دا مون سر با خخت دس موبائل ہو کنا سن نش یاد کی دا میسیج نو مون چلو تو بھی پوش بھی تا پوش بھی جی پا مار او پا انسان کیسا پا رکھتے خجی دا پری دے خودے نشو پا رکی تا سو سوائی دے نوجوان کل تا زکا وی سگرٹ دیر گران شوی دی سگرٹ ما جوڑے گئے چی سبا ورز دا چا دا پو دلان دیرا شے بلکہ دا سے نشہ جوڑ شے چستا سنو بغیر سک وقت نشی تیرو لے مینوالو شے مکمل اسمان تا او خود گورا زمائی عزت مند رو را دی خبر انہ باز را شا پا دی خبر را دا ایسب جان یو اقوال زرین ریاد شو وای مولا مال دا غم تپیم نرازی کرے چی زلت را شو لخ کرازی نرازی کرے مولی سے ابستاز خیال لے یار دا خوب شیخو دا سگرڈو نا اوت لکو سو گو دے چرسو تلا سوا چو پر اس کا اسلامی حکومت راشی نو پایا پدے کسا گنجائش سا چل والما میلات سو آیا مفتی سے مو گو چرسو تا حلال حرام ام نویو زکا اسلامی ریاست کی چرس جائز دی خیر دے خود از ما دے توبائی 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 نو دا ملنگی نا شدہ کنا زکا چی مونگا اسلامی ریاست جوڑو نو مونگا بیدہ باڑی چرس خلکو لور کو زاک سر خلکو تایم ظالمانو دا باڑی چرس مسکی دے تیرا خسکی کنا لگ صفائی ملگرو ماوینن با سینس کونو آغا شیر پین سین ہوگا او تاس ٹول ٹک یہی سا ٹک نایم شیر بل طرف تلا تی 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 لہذا سے فنگو آؤٹ اللہ اکبر